ڪٽين کي انعام ڏيو ۽ خدا جو قسم اهڙي سٺن ملني پنهنجي علائقي جا صوفي فقير هي ڪيٽين هميشه هتي مقابلا ڪيا نه ۽ باقاعدي ڀلا وڙهيا آهن اسان جي پوري علائقي ۾ ٿر ۾ چاهي عمرڪوٽ ۾ ميرپور ۾ هن پهلواني مل پهلواني ۾ لهي آهي ۽ نوجوان پهلوانن کي انعام ڏيو جان ڀيل پهلوان ارباب فقير مقابلو جاري آهي. واه واه مقابلو جاري آهي واه واه پهلوان واه واه ڀيل واه ري ڀيل ماريو گيان. واه واه پير ڪرشن سنگھ پير گيمر سنگھ واه واه پيرن جا مڙي نا ٻئي ٽئي چارئي جاري رهيا ۽ آخري ملاکڙو ۾ پير لنگيون پارائيندا ۽ سڀاڻي جو آخري ملاکڙو. هاڻي سڀاڻي پيرن جي طرفان لنگيون انعام هوندا. واه واه فائنل مقابلو پيرن جي طرفان شوا ڌرن جي طرفان ڀڳت دوتارام غازي نشير ڪانجي سنگھ ڪرشن سنگھ پير گيمر سنگھ ارباب فقير گيان ڀيل واه واه ارباب فقير گيان ڀيل. مقابلو جاري آهي. آواز اڄ ٽڪر مدن واه واه کٽيو.